আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি অবর ক্যাতু কাছে এবং দূরের দেশ এবং দেশের বাইরে যারা আমাদের ভিডিওটি দেখছেন সকলকে আন্তরিক শুভেচ্ছা অভিনন্দন প্রিয় সম্মানিত বন্ধুগণ আজকে আপনাদেরকে প্র্যাকটিক্যাল দেখাবো মাগরিবের তিন রেখাত ফরজ নামাজ কিভাবে আদায় করবেন তো মাগরীবের নামাজ তিন রেখাত দেখা যায় যে অনেক মানুষ নামাজ জানেই না যে মাগরীবের নামাজ কীভাবে পড়তে হয় যদি একা একা পড়তে চায় অনেকেই ভুল পড়ে ফেলেন এই জন্য বিশেষ করে ভিডিওটি দেখে শিখতে পারবেন আশা করি তো মাগরিবের নামাজ নৃত্য আপনি এভাবে করবেন নওয়ায় তনাহি তা মগরীবী ফরতুল্লাহি তাহা মুজাহানী জাহাতিল কাবাতি শরীফতে আল্লাহ আকবর আপনি আরবি না জানলে বাংলাতে এভাবে নৃত করবেন আমি আল্লাহরস্তে মাগরিবের তিন রেখাত ফরজ নামাজ করছি আল্লাহ আকর তে আসুন প্র্যাকটিক্যাল নামাজটি আপনাদেরকে দেখে দিচ্ছি প্রিয় সম্মানিত বন্ধুগণ আমরা জয় নামাজের দাঁড়িয়ে জয় নামাজের দোয়াটি পড়ে নেব إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين نويت أن أصلي لله تعالى ثلاث ركعتين صلاة المغرب فرض الله تعالى متوجها إلى جهة الكعبة الشريفة الله أكبر سبحانك اللهم وبحمدك وتبارك إسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المكذوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله كل من حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر <applause> اللهم اكفر لي ارحمني وعفيني واهدني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر <applause> بسم الله الرحمن الرحيم الحمد لله في رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المكذوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اكفر لي ارحمني واعفيني واغفرني ارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الأعلى الله فأكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي رحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله واشهد ان محمدا عبده ورسوله الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهتنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المدوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي ارحمني وعفيني واخدني ارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات الطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك ارحمني রাহিমতুল্লসালাম রহমাত প্র্যাকটিক্যাল আপনাদেরকে মাগরেবে তিনটি কথা ফরজ নামাজ দেখে দিলাম এইভাবে নামাজ শিখা শিখ করি নামাজ হয়ে যাবে ভিডিওটি ভালো লাগবে অবশ্যই চ্যানেলটি সাবস্ক্রাইব করবেন আপনাদের সাথে বড় পরবর্তী নতুন ভিডিওতে সাক্ষাৎ হবে ইনশাল্লাহ আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ